ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله. قالوا إن الله حرمهما على الكافرين۔ و توار پر دینت دوزہی بہشتیاناں کہ بریچ ات مئے سرا کمے آپ یا چہ ہما روزیگاں کہ اللہ شمارا داتگاں۔ آ گوشنت کہ اے اللہ حرام کتگنت کافرانی سرا۔ الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون۔ ہما کہ جوڑ اش کت وتی دین یک تماشا و لیبے و دھوکہ ءِ تہا دور داتگ آیاں دنیا ءِ زندگی ءَ، نی مرچی ما آیاں ویل کنیں ہنچو کہ آیاں بے ہال کتگ ات ڈیک دیگ وتی اے روچ ءَ و ہنچو کہ مئے آیاتانی نہ منوک بتگاں۔ ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون۔ و بے شک کہ ما آورتگ آیانی گورا یک ہنچیں کتابے کہ ما زبر گیشینتگ ات پہ علم و زانت و رہشونے و رحمتے پہ ہما قوما کہ آ ایمان کارنت۔ هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون۔ آ ودارا نہ انت بید ہمشی ءَ کہ آئی ءِ حقیقت پدر بہ بی۔ آ روچا کہ آئی ءِ حقیقت درا بیت، گوشنت ہما مردم کہ آہش فراموش کتگ ات چہ اشی ءَ پیش، بے شک کہ اتکگ اتنت مئے پرورتگار ءِ دیم داتگیں پیغمبر پہ راستی۔ نی باریں ہست پہ ما سفارش کنوک کہ آ مئے سفارشا بکننت یا ما پر ترینگ ببیں تاکہ عمل بکنیں بید پیسرگیں عملاں کہ ما کتگاں۔ بے شک آیاں وتا تباہ کتگ و گار بتنت چہ آیاں ہما کہ آیاں وت ٹہینتگ اتنت۔ تاویل گوشنت یک چیزے حقیقت و آسرے ڈنا بیگا۔ بزاں اللہ ءِ ہمے کتاب ءِ سبب ءَ وعدہ و بیمہ و بہشت و دوزہ ءِ بیان آیانی دیما کنگ بیت، بلے اے ودارا اتاں کہ اشیا پہ وتی چماں بگنداں۔ نی اشانی گندگ ءِ وہد اتک و سر بیت۔ بزاں مشرکانی جوڑ کتگیں شریدار آیانی کارا نیتکاں۔